پدا سلام علیکم، کچاری سنگتاں باز باز سلام دیگاں، میرا خان ٹوکا کنگاں، استاد کمیسا دمیر واجنگا ہیں۔ ما مرشی دا نشتو محفلہ کنگاں، سن 2020 سالہ، ہشتمی مہینہ مرشی 7 تاریخ ہیں، ٹائم آتکو روش 1 بجا ہیں۔ کوئٹہ بلوچستان ہزار گنجی آئے، مئے اوتاکا، دیر خانہ ہے، سیوا خانہ ہے، وزیر خان لشکرے گا۔ اے محفل بیگا ہیں، سنگتانی دا ویڈیو پر بیگا، فرمائش ہے دا کریم بھائی بازار باد، حمید اللہ فرمائش ہے، طارق فرمائش ہے، احسان فرمائش ہے بازار باد۔ یکے دا خاص کر مئی طرفا دبئی سنگتانی فرمائش ہے، قاسم ملنگانی ہے، بازار باد فرمائش ہے۔ یکے خدا بخش مہکانی فرمائش ہے بازار باد۔ دومی دادا خاص کر فرمائش ہے اعظم جان رامکانی ہے بازار باد۔ بشیر فرمائش ہے بازار باد۔ حاجت خان فرمائش ہے۔ یکے دا کولوڑ مئے دوستانی فرمائش ہے، وڈو میزر پیردانی ہے بازار باد۔ وحید شاہ جو فرمائش ہے، چمالنگا مئے دوستانی فرمائش ہے، شاعر عرضی ہے بازار باد، بھاگیا جلاتا فرمائش ہے۔ استاد میر بیگ فرمائش ہے، تاولا کلوانی فرمائش ہے، بازار باد۔ یکے بری ملنگانی ہے، بازار باد فرمائش ہے، ڈیرہ غازی خان جا۔ یکے دیروا سیمنٹ فیکٹری فرمائش ہے، شریف کوسگ ہے اسپیشل بازار باد۔ یکے سعودی عرب خاص کر مئے دوستانی فرمائش ہے، حاجی حضوری نورلانی ہے بازار باد، یکے انور نورلانی ہے بازار باد فرمائش ہے۔ اللہ دا سنگتاں دوستاں خوش۔ شاہنواز استاد ڈرائیور۔ کولوڑ فرمائش ہے، ڈرائیور شاہنواز ہے بازار باد۔ میاں کورار فرمائش ہے، مئے دوستانی ناڑی نواز ہے بازار باد، حبیب اللہ فرمائش ہے، ہرنائی فرمائش ہے، میر خان ٹھیانی ہے بازار باد، یکے ہوراں ٹھیانی فرمائش ہے بازار باد، یکے دا صوبدار ٹھیانی ہے بازار باد فرمائش ہے۔ اللہ سنگتاں خوش کنا۔ شہزاد۔ بارے منظور۔ مستی عزتا سنا تئی درا کڑی ناصر پدارن رمرا موتی محمدی سونا ہے دیا شہرو شاعری ربا حکم میں شہرو ذکر کافی یا جرا شرکے عمری بیا مرکزا جی کوٹ نمبر 1 بفارندا پرشتگاں دسا حکما دسا حکمانی بر سکر میں بگا نوکرا آہاں دیسر میں ہر دیر نکا بڈا فاصلہ بیا میں گرا دل میں تکے دو بیسا پھل با چکے چترا سکا دش خدار بازے میں دل نچائے توار نوکے لے کبے کشی شاہ یار پیر دستی پشت شاہرا مست تو کلی لیلا میاں بناری مری کمئی واہرا، اللہ کمئی واہر منا پیرا چاڑ دو اشتا سربر ما نوکے لے کبے کشتا برا دکا یک دو روحا سوچرا حیران بیتنی اللہ قربتا تا تھاگا شاہ دھرتی یدھنا ملکو برشتگو بالی اولیاء ما چمانی دم گوشاں اش خدا لٹا سوچرا روحا خدا ہچی دن نبی تیرا داس منا مردمان یا خدا خدا تکے حسنا کسے جوڑ آہانی گلم دھرتی کن حقا دار پکا جسم دار درگاہ گرن لوٹو پنکھنا مختار لو کرو ٹھکانی چھڑا دیرا شویاہی بولی اللہ خوشی یہ مزل بھی فدرا ہے چما دیر گرو گسنا پھر تجھے بے لگے آتی قوت جھیل آرن ہر دو شکر رونا یا میڑ آدم رضا چرگی گرا وڈا نسانو وہ دین ٹھکے کاردا۔ ٹھکے کاردا نہ حسنت چلگے نکے حال ور دھنا ہے دین بیدے پیار سچے عاشقاں پیشا کن خدا دانی صورت یکے تورا سیرا رجا بچے لا چنا ڈیگا جی یارا سیرا موڑ سچو بے جی لو ہما جاری بے جوڑا سیرا وہ بندہ ساری شرے دجرم آرام پیدرا۔ اللہ شرے دجرم آرام پیدرا۔ می دتم دے سرنو خویا جی گھر دی گلایا۔ اللہ گلایا نیا تاریخ بندر دی لشکا سر کنم ڈسا آدم آٹو امتی کتا بابر اسے دکھ لگے اسوار ڈچا فصل دی دے ما تنجرا مندی۔ سے منگور، ایدا لوگ یکا بیتا، شیشہ بکر تئی مادر۔